اے صاحب چپ کول بوتا۔ کن تر چپس آ ندم بیا۔ ہمیشی میں گراؤنڈ پورا آپا برتا و ہمیشی ما دوبارہ پتہ بنائینگا نے۔ چی ادا شمار پس انت، کجا چی درکائے؟ ارس بھیا تو ادا وقت گے عالم بدے بارے۔ اوہو۔ خزانہ جند ہمیں دائیں۔ کہ ما 21، 21 ماہی ما گونڈی نئیان سر گتگاں، گونڈی مشینانی دستان سر گتگاں۔ بلے نوں کجے، نوں تو بچار گونڈیں گونڈیں دستانی۔ جنگلا۔ Put your head on my shoulder. اور مرچی کہ سچ وہی وڑیں، دومی روچ انو نیم روچ 12 بجے قریب ہے۔ ما ادا اتکگوں آصف لال، چونکہ منی بازیں ولاگاں گون ہیں، گوں آصف لال دکانا۔ اور ما روگاں کمو چپکول نیمگا، زی ما شمار گو چپکولا پیش داریں کورا۔ نو ما روگاں ہما نیمگا، ملکان صاحب بھی گون ہیں گوں آصف۔ ما ہمیشی نو دکان بند کتا، ہمشی روگاں دور۔ ایشن پارٹی آئیندے پشتا پیدا کہ گل خان صاحب تو بیا جلدی۔ آصف ہیں، دکان بند کو، ما روگاں۔ اے کوشکے میں توکی بازار ہیں، درمیانی بازار۔ فی الحال ہمیشہ کمو بھی جمر ہیں، نو صوبی تاں ٹیر جمر ہے، ما کو بلکہ اور بھی فی الحال جمر کمو انو تنک ہیں۔ بوت کم بیگا پدا جمر بھی، جمر کے کہتے ہیں، آ بیگا کے۔ دوبارہ زانک بھی کہ اور نہ بھی۔ آ دیمی گپے فی الحال ما ہمیشہ روگاں۔ ہاں بھائی شے، شے صاحب ہیں، چپ کول بوتا۔ ملا ہیں، ملا بشارت۔ کنتر چپس آنا دم بیا۔ میتگا چہ من در اتکگاں اور آ پشتا گندے اے مئے کوشکے تبگو ہما میتگے ہستیں پٹنڈن نی گوشم۔ اور پدا ادا اے کہ ہستیں سر مئے گراؤنڈ ہیں۔ اور گراؤنڈ اے دفعہ کہ ہستیں اے گرلز مڈل اسکول ہے، I think, ہاں؟ مڈل اسکول کا؟ مڈل اسکول ہے۔ باقی دیما کہ ہستیں پارٹی گراؤنڈ شر کنگا، صاف کنگا، اشانی کرکٹ گراؤنڈ ہے، چونکہ من لاسٹ ویلوگا نام گتا ہے کہ پارٹی اودے گندگا شما شر کنگا، ادا اے ریک وغیرہ کشگا، عابد صاحب ہیں، وسیم ہیں اور طالب، باقی ہاں اسحاق صاحب، سنگر بھی بلائیں۔ ما بھائی اتکاں ادا، ما ساری ادا چونکہ ما ادا گراؤنڈ بنائیں تھے پیسرا، ہاں۔ کم از کم 40، 50 ہزار وارتگا تو وتی مدد وت بنائیں تھا، و انو پتہ ایش کہ اور بوتا زی۔ ہاں۔ گڑا ہمیشی مئے گراؤنڈ پورا آپا برتا و ہمیشی ما دوبارہ پتہ بنائینگا نے۔ ہاں۔ و ما اوشاں مئے شہر مردم بیاں لیب بکناں، کرکٹ بکناں۔ ہاں۔ و لیب آ چہ کرکٹ شرتریں چیز گون نے۔ نہیں، راست ہے۔ بالکل۔ لیکن چو شما دیپ بھائی ادا دعا وقت کار کنگا، مطلب پلیئر ہیں، دگہ نہ ڈنی مردم نہ دگہ بازار ہے۔ یہ ہمیں کرکٹر ہیں ادا، یہ دعا ہرچی پلیئر ہستیں کوشکے۔ باقی منی لا دعا بھی، دعا پلیئر بھی نیت کہ گنو، مطلب چندی مخصوصیں پلیئر ہیں۔ کہ ہمے درائیں کہ ہرچی ٹورنامنٹ بوگا ہیں، درائیں ٹورنامنٹ مطلب چے حساب آ ایشانی ترتیب وغیرہ درا بھی ہمے وتش کنگا ہیں۔ بوت کم بیگا اور بھی ہچ زانگ نہ بی، بلے اے بچک نشتگاں۔ ادا شما گندگا تے درائیں گراؤنڈ وغیرہ ایشانی کار پروسیس جاری ہیں، شر کنگا کہ آوشان جلد آ چہ جلد مطلب گراؤنڈ شر بی اور لیب اسٹارٹ بی۔ لے چے تو کام شتوں۔ ہاں بھئی شما عالم بدے بارے۔ چی کنگا ہے؟ بارہ شر کنگا ہے۔ بارہ شر کنگا ہے؟ نہ، پالا مارے۔ پالا ما شر کنگا ہے، ارے۔ چی ادا شمار پس انت، کجا چی درکائے؟ چدا چی؟ ہاں۔ چی در آستے؟ چدا درکائے۔ اے رائیں بھائی۔ واللہ نیائے کفے۔ لے چے؟ اے بھی گونڈل پارٹی آ گراؤنڈ ہے۔ ہاں۔ چی چی ودے دو استاد کے پالا ما بند گائے؟ ہاں؟ باز منٹ۔ چنچو منٹ بھی شمارا؟ نیم گھنٹہ بھی۔ شو چی کنے آرے دا آورتگا؟ آر چہ مرا۔ چدا چی پتہ روے، ادا چی؟ ہاں۔ ادا جلا مینے ادا لے چے؟ شما یار ما بکا۔ آرا بانڈ میں تو بو بکی، گوڑا چون دارے کنے؟ بانڈ چست کنا۔ واہ، وی شما گوڑا ہر چی گوڑا شو کیا را چست کنا۔ ما اوشتاتگ ات ہر بھائی نیات کہ ہرچی کو، نہ منگو بلی ارے جندا ما کوش۔ اے ملک میں، اے ملک میں جالی نیم کہ تقریباً ملک چدا چے ختم ہے۔ ادا شما گندگا ہے، اے ملک چدا چے ختم ہے۔ دگہ لت کے مچا یا کرا ملک تو بگو جلے ملک۔ اے چپکول شیپے آپیں آورتگی او رشے اینو کور میں۔ نو مرو کورا برے کورے آپ چی حسابے۔ اوہ رنگ۔ منا بھی کلیم اللہ بدے گو۔ جی مچا۔ چکرا؟ آپ دندان۔ آپ دندان، ہاں۔ واہ، دی منت وار۔ نام آدے۔ نا، بزو یکی نا، یکی نا۔ گل کن۔ یا بیلٹ مو وری ترا گوں۔ نا، دے۔ آ دگہ کی مینتا۔ اوہو۔ قسم تو نہ دی۔ تو یوک وی دے گونڈلا ہے کہ واپس تلار چلے توشیں۔ منگو گزا ساما۔ 2000 ساما۔ ارس بھیا تو ادا وقت کے عالم بدے بارے۔ چون وشیں دا؟ تو درائیں کور ہلا دات، درائیں آپ ہلا دات کہ دات کہ وقت کے۔ وشیں جاگہ ہے، سک وشیں۔ وشیں، ہاں۔ آپ چون گرم میں سرد ہیں؟ سرد ہیں، زبردست۔ موسم گرم ہے، آپ سرد ہیں، بڑے مزہ ہے، مردم تقریباً جانی بشودی۔ تو ششتا بچا، ہاں؟ آؤ۔ آشی چادر مان بنا۔ آشی چادر نہ۔ گوش کن بھی نیری۔ اوہو۔ خزانہ جند ہمیں دائیں۔ راست باش، ارے۔ دی، کسگا چی دیگا ہم باز۔ اوہو، من کم ہو دیں، باز نہ ورا، من زان تو لوگا برش بھائی۔ ما بس لتیں زوریں ورگے واسطے چا، موت چن بھی۔ آپ دندانا؟ کسانے آپ دندانا، مچ کمزور، مچ نہ بی آپ یا۔ ناری ٹیم 1 بجے ٹیم مردم واگ گوش نہ جن پدا کور آپ، ای ٹیم آپ دندان نا۔ رگام شگام نوکیں تام وتی ملکان اشتو تام نہ چشتا۔ ہاں گل کن؟ بس بے منت وارن تی۔ چپ کول آپ کے رنو شتے بڑے مزن بوتے دے بچار۔ ای ٹپ پنتی۔ سک مزن بوتا۔ کورا مرا وگان باریں، کورا بلزی آپ یا وتے کسان بوتا، ما دی کولے دگہ کور می کورے می یک جگہ بی۔ کورے سر سک دوریں۔ سک۔ باریں اگہ آئی آپ بری بری شپا اور بی، یا کہ بیگہ آپ دومی روچا کہ سر بی مینی مگا۔ زانگ نبی باریں کورے جندے آپ اتکا نیتکا۔ ہو، گل کن بی وتر ایر دا۔ ای جاگہ کہ استیں، ای کلبن ہیں۔ چو چپ کل شیپ کے کورا روتے۔ ای جاگہ بچے کل وغیرہ مچے، ای جاگہ انچو جول بوتے وتی ودا۔ آہ، بجن بھائی۔ عشق کن۔ نو تو میں دل مان کو مردم تکمیل جانی بشودی۔ مار سکن وش بوگا، اے آپ جانے شدگ پورے مئے جسم توکا روح ڈبل بوتا۔ واہ بھائی۔ زانے پرچا کہ 3 سال ہور نہ بوتا، اے ویرانی بوتا، بے آپی بوتا، مئے ادا چی ہے، پکنک مائی ہے۔ ما ہمیں واسطہ کہنتے کہ کور کے آپ کاری مئے جانے توکا جان کہتے۔ اور تو گندے کہ ما مرچی چنچو انجوائے کنگا ہیں۔ واہ بھائی۔ کعبہ تو آپ مگے دا تر گھنٹے بھی نہیں درا بس کا۔ نو روان نے جمر بھی واپس پیدا کے شفر جمر بھی ہوگا۔ کانی آ بھائی لور دس آپ نبو۔ گول کن ادا آپ لمبا آپ ادا جن کانی پٹگا۔ یہ وہ بھی۔ گل کانی پلے ناکام ہے، ادا ما اوشتاتگ آپ ء توکا ایشیں، آپ روگا کسانی چر رگے اور گل کان جان شدگا۔ تو ایک آدھے نشت کانی آپ نبی، کانی جتی آپ نبی، یکی کہ لورد صاف نبی، آپ نبی۔ ارے چی مسئلہ ہے؟ اے وجہ کورا زانے ایشری سر سک دوریں اور ما شمار بگوشیں، اے کور بعضی بعضی جگہ چا جہل کنتے اور بعضی بعضی جگہ تلک۔ اے ساری جاگہ شما گندگا ہے، ساری ادا گاز ماز اے وڑی چیز نہ بوتا، اے بلائیں گورمے بوتا کہ ما 81، 81 ماہی ما گونڈے نیانی سر گتگاں، گونڈے مشینانی دستانی سر گتگاں۔ بلے نوں کج، نوں تو بچار گونڈے دستانی؟ جنگل، جنگل توشے۔ اور من گوشیں کہ اگا گیشتر اور بہ بات، پرچا کہ ڈکال یہ 3 سال اور نہ بوتا ما بزگاں۔ ما ول ہمے راہ شتگ اتاں، واپس پدا ہمے راہ پیداک اتاں۔ چونکہ شما دی گراؤنڈ ما شمارا پیش داشت، ما شتاں کورا۔ کورے جندا آپ نیاورتگا، ما دی کول چونکہ یک بلائیں شیپی کوری، ہمائی آپ کتگا۔ اور ہمیشہ میں دی گل کان بھئی ٹیٹ انجوائے کو، آن گل کان؟ ہاں، ما وجہ انجوائے کو۔ جان شوشتے، ما جان نشوشت۔ اور چپ کول آنگو برزا روگ نبو، ہمیشہ شیدا شمارا پیش داشت۔ چپ کول چونکہ چپ کول وشیں یک پکنک پوائنٹ ہستیں، دیما ہمودا جان شدگی بھی جاگہ ہستیں۔ اودا روان ٹیم بیا انشاءاللہ چکرا۔ بلے گپ چو ایڑیں کہ مرچی ولاگ تک چمے داہا، امید ہے کہ شمارا دوست بوگا، دوست بو چینل سبسکرائب بکنے۔ ملنے گڑا دیگہ یک نوکیں ولاگے گما۔ تب تک کے لیے اللہ میارے۔ لائک بھی یال نہ بے۔ اور آ چہ کمو بداشتے دا بچار۔ اے شیپ آپ اتکا، دگہ انچکا ملک برتگا، اے بندا بھئی داشتا۔ اے ملک۔